السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله تعظيما وتمجيدا، والشكر لله عرفانا وتفريدا، وأشهد أن لا إله إلا الله إيمانا وتوحيدا، وأشهد أن محمدا رسول الله تعزيرا وتوقيرا وتسويدا. اللهم صل على سيدنا محمد وآله وسلم تسليما مزيدا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا، واعلموا أن الله تبارك وتعالى قد وعظكم وعظا جميلا، وعظا جليلا جميلا، وأبلغ في وصيتكم إجمالا وتفصيلا. قال الله عز وجل: ولله ما في السماوات وما في الأرض، ولقد وصينا الذين أوتوا الكتاب من قبلكم وإياكم أن اتقوا الله، وإن تكفروا فإن لله ما في السماوات وما في الأرض، وكان الله غنيا حميدا. ولله ما في السماوات وما في الأرض، وكان الله على كل شيء وكيلا. إن يشأ يذهبكم أيها الناس ويأتي بآخرين، وكان الله على ذلك قديرا. من كان يريد ثواب الدنيا فعند الله ثواب الدنيا والآخرة، وكان الله سميعا بصيرا. وقال ابن مسعود رضي الله عنه: من أراد أن ينظر إلى وصية محمد صلى الله عليه وسلم التي عليها خاتمه فليقرأ قوله تعالى: قل تعالوا أتل ما حرم ربكم عليكم ألا تشركوا به شيئا، وبالوالدين إحسانا ولا تقتلوا أولادكم من إملاق، نحن نرزقكم وإياهم، ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن، ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق، ذلكم وصاكم به لعلكم تعقلون. ولا تقربوا مال اليتيم إلا بالتي هي أحسن حتى يبلغ أشده، وأوفوا الكيل والميزان بالقسط، لا نكلف نفسا إلا وسعها، وإذا قلتم فاعدلوا ولو كان ذا قربى، وبعهد الله أوفوا، ذلكم وصاكم به لعلكم تذكرون. وأن هذا صراطي مستقيما فاتبعوه، ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله، ذلكم وصاكم به لعلكم تتقون. قال الله عز وجل: فاتقون يا أولي الألباب. وأولو الألباب هم العقلاء الآخذون بوصايا رب السماء وما بلغه عنه الأنبياء. وإن يحيى بن زكريا عليهما السلام قام في بني إسرائيل خطيبا، فامتلأ المسجد وقعدوا على الشرف فقال: إن الله أمرني ب5 كلمات أن أعمل بهن، وآمركم أن تعملوا
السمع والطاعة والجهاد والهجرة والجماعة، فإنه من فارق الجماعة قيل شبر فقد خلع ربقة الإسلام من عنقه إلا أن يراجع، ومن ادعى دعوى الجاهلية فإنه من جثى جهنم. فقال رجل يا رسول الله وإن صلى وصام؟ فقال وإن صلى وصام فادعوا بدعوى الله الذي سماكم المسلمين المؤمنين عباد الله. وإن نوحا عليه السلام قد وعظ ابنه وأوصاه قائلا إني موصيك بوصية وقاصرها كي لا تنساها، أوصيك باثنتين وأنهاك عن اثنتين، أما اللتان أوصيك بهما فيستبشر الله بهما وصالح خلقه، وهما تكثران الولوج على الله تعالى. أوصيك بلا إله إلا الله، فإن السماوات والأرض لو كانتا حلقة قصمتهما، ولو كانتا في كفة وزنتهما. وأوصيك بسبحان الله وبحمده، فإنهما صلاة الخلق وبهما يرزق الخلق، وإن من شيء إلا يسبح بحمده ولكن لا تفقهون تسبيحهم إنه كان حليما غفورا. وأما اللتان أنهاك عنهما فيحتجب الله منهما وصالح خلقه، أنهاك عن الشرك والكبر. بارك الله لي ولكم في القرآن العظيم، ونفعني وإياكم بما فيه من الآيات والذكر الحكيم. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله العلي القدير، وأشهد أن لا إله إلا الله الولي النصير، وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله السراج المنير. اللهم صل وسلم وبارك على عبدك ورسولك نبينا محمد إلى يوم المصير. يا أيها الذين آمنوا إن تتقوا الله يجعل لكم فرقانا ويكفر عنكم سيئاتكم ويغفر لكم، والله ذو الفضل العظيم. واعلموا عباد الله أن أفضل الصيام بعد رمضان شهر الله المحرم، وفيه يوم العاشر منه، وهو الذي نجى الله فيه كريمه موسى عليه السلام وقومه من فرعون وملئه، فصامه نبينا صلى الله عليه وسلم لأن أولى بموسى من يهود، وحث على صيامه قائلا أحتسب على الله أن يكفر السنة التي قبله. وعزم عليه الصلاة والسلام على صيام التاسع منه إن أبقاه الله، ولكن توفاه الله إلى جواره في الملأ الأعلى دون ذلك. وبعد، فإن الله تبارك وتعالى ذكر نبيه نوحا عليه السلام فقال سلام على نوح في العالمين، وذكر الأخوين الكريم والوزير عليهما السلام فقال سلام على موسى وهارون، وذكر نبيه يحيى عليه السلام فقال وسلام عليه يوم ولد ويوم يموت ويوم يبعث حيا، وأنطق روحه وكلمته عيسى عليه السلام في المهد قائلا والسلام علي يوم ولدت ويوم أموت ويوم أبعث حيا. ولما तमाम तारीफ़ें अल्लाह ताला के लिए हैं जो अज़ल से सिफ़ात जलाल व जमाल और कमाल से मुत्तसिफ़ है, और फ़ज़्ल व इहसान और जूद व सखा जिसका ख़ास वस्फ़ है। उसके बड़े खूबसूरत नाम और कामिल तरीन सिफ़ात हैं, और उसके अफ़ाल निहायत आदिलाना और हकीमाना है। और मैं गवाही देता हूँ कि अल्लाह ताला के सिवा कोई माबूद बरहक नहीं, वो तन्हा है। उसकी उलूहियत, रुबूबियत और अस्मा व सिफ़ात में उसका कोई शरीक व साझी नहीं। और मैं गवाही देता हूँ कि हमारे नबी मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम उसके बंदे और रसूल हैं। रब की ताज़ीम व किब्रियाई बयान करने वालों और अपने खालिक की परस्तिश करने वालों में सबसे अफजल और बरगज़ीदा हैं। दुरूद व सलाम नाज़िल हो उन पर, उनके आलो अयाल पर और उनके असहाब पर। हम्दो सना के बाद अल्लाह से डरो और उसकी इताअत करो। इरशाद बारी ताला है और अल्लाह से डरते रहो, बेशक अल्लाह सख्त सजा देने वाला है। और अल्लाह से डरते रहो, बेशक अल्लाह जल्द हिसाब लेने वाला है। नीज इरशाद बारी है और अल्लाह से डरते रहो, बेशक अल्लाह सीनों में छुपी बातों को जानता है। नीज इरशाद बारी ताला है
اللہ سے ڈرتے رہو، بے شک اللہ تمہارے اعمال کی پوری خبر رکھتا ہے۔ اور جو شخص اللہ سے ڈرے گا اس کے لیے بھرپور بدلہ اور اجر عظیم کا وعدہ ہے۔ ارشاد باری تعالیٰ ہے، اللہ تعالیٰ کا وعدہ ہے ان لوگوں سے جو ایمان لائیں گے اور عمل صالح کریں گے کہ وہ انہیں معاف کر دے گا اور اجر عظیم عطا فرمائے گا۔ سب سے اعلیٰ مقاصد، نفع بخش اور اعلیٰ و اشرف علوم میں سے اللہ تعالیٰ کے اسماء حسنہ کا علم ہے، جو اسماء نہایت خوبصورت معانی، کامل ترین، جلیل القدر، عظیم الشان، رفیع القدر اوصاف اور خوبیوں پر دلالت کرتے ہیں۔ اور سب سے عظیم ترین چیز جس سے قلب منور ہوتا ہے اور دل کو فرحت و خوشی حاصل ہوتی ہے، وہ طاقچہ نبوت احادیث نبویہ سے مستفاد اللہ تعالیٰ کے اسماء حسنہ اور عالی صفات کی معرفت ہے۔ جو شخص ان اسماء کو برضا و رغبت قبول کرتا ہے، ان کے سامنے سر تسلیم خم کرتا ہے، اس کا دل ان پر مطمئن ہو جاتا ہے اور اللہ کے اسماء حسنہ سے وہ قلبی قرار و سکون محسوس کرتا ہے، اور ان کے ذریعے اس کی معرفت الہی میں بڑھوتری ہوتی ہے اور ان کے مطابق وہ رب کی عبادت بجا لاتا ہے، تو اس کا اللہ عز و جل پر ایمان بڑھ جاتا ہے اور اس کا دل تعظیم الہی سے معمور ہو جاتا ہے اور خالق کائنات سے اس کی محبت اور وارفتگی میں مضبوطی پیدا ہوتی ہے۔ اللہ کے اچھے ناموں اور اس کی عظیم صفتوں کے اقرار میں ہی بندے کی سعادت و کامیابی پنہا ہے، بلکہ دلوں کو جس چیز کی سب سے زیادہ ضرورت ہے وہ یہ ہے کہ وہ اپنے خالق اور پیدا کرنے والے کی معرفت حاصل کرے، اس سے محبت کرے، اس کا ذکر کرتا رہے، اس سے خوشی و مسرت محسوس کرے اور اس کی قربت و تقرب حاصل کرے۔ اور یہ چیز قرآن کریم اور سنت مطہرہ میں وارد اللہ کے نام اور اس کے اوصاف کی معرفت و جانکاری کے بغیر حاصل نہیں ہو سکتی۔ بندے کے پاس اللہ کے اسماء و صفات کا جس قدر علم ہوگا وہ اللہ کو اسی قدر پہچانے گا، اسی قدر اس سے لو لگائے گا اور اسی قدر اس سے قریب ہوگا۔